زوج صوالح اللي نقدروا نديروهم باذن الله تعالى، بفضل الله ثم بفضل كامل المحسنين، اللي يقدروا يطفيوا الجمرة تاع كامل العائلة، ينقص الضر. ما راحش ننسيهم في اللي فات، محال نقدر ننسيهم في اللي فات، لكن نقصوا الضر. زوج صوالح هذوما، انه الدار اللي ما عندهمش باذن الله تعالى انه نبنيو لهم دار ولا اروع، نبنيو لهم دار ينسيهم في هاد المعيشة اللي كانوا عايشين فيها باذن الله تعالى، بفضل الله ثم بفضل كامل الناس بجاية. وريسعوا لا دوش ريش سميض ذي الدوش. سبحان الله. لا دوش تسعى. سبحان الله. شنو تجي فوق سميض. سبحان الله. تتمنى دوش مليح. هاي واش هي نتمنى خالتي صالحه، تتمنى دوش مليح، تنوض تصلي. لا اله الا الله محمد رسول الله. قلت الحاجة الاولانية انه نبنوا لهم دار ولا اروع، والحاجة الثانية باذن الله تعالى نطلب من الله عز وجل يوفقني انه هاد الدراري نديوهم نداويوهم، نحاول ونسيو كامل الطرق الانجاب. هذه بيد الله، احنا نكونوا غير السبب برك، وان شاء الله ربي يقدرنا ويزيدوا عندهم الدراري وين نقصوا عليهم الضر. خاوتي بجاية كيما وقفتوا معنا في واد غير، زيدوا وقفوا معنا هنا. اقرا باقينا كغزره مقران كيسقرني متقاقين يوجين وساوني كيسقر في وريرين يقرب غير اغزر مقران يوقفوا. اتكلا في ربي ثم فلاونا اصحاب المكايف الخير الا وإلا قرنت خالتي صالحه كاك صالح صالحه راك ما شو اسمه صالح اسم جديس الله يبارك سميتو توفى جديس يموت يدور دواقي سميت الله يبارك ربي يبارك ربي يبارك هكا ارنو الصبر يا اخي صبرا ارنو صبري هي نخ الصبرا ارنو صبري الصبرا لا يعطيك الصحة الصبر ده حبيب ده حبيب ربي ده حبيب ربي صبر جميل والله المستعان على ما تصفون. ناس لو احبابنا نتكل على ربي ثم عليكم. اصحاب بجاية اتهلاو بلا ما وصاكم مقلة زرم سوالنون.